السلام علیکم۔ میریں کلات ءِ دیوان ءِ سنگت ساریاں، نوں باری ءِ گوشکند ءِ۔ پنجابی زہگے وتی مات ءَ جست کرت، منی مات، پرچے منی رنگ سیاہ انت ءُ منی برات ءِ رنگ اسپیت انت؟ مات ءَ گوشت، منی زہگ، اگاں من پہ تئی پت ءِ امیت بنشتینتاں، تنے وہدی نہ سیاہیں رنگ ہست ات، نہ اسپیتیں رنگ۔ منتواراں واجہ۔ نوں واجہ یک دگہ شوقیں گوشکندے واناں و ایشی پیش ایشی آخری گوشکندے۔ سہب ءِ سرا سرلشکر، سہب ءِ سرا سرلشکر وتی سپاہیاں یکجاہ مچ کرت۔ رند آئی ءَ یک یک جست کرت۔ اولی سپاہی کرا آتک و آئی جست کرت، سپاہی، تئی نام کئے انت؟ سپاہی ءَ گوشت، واجہ، منی نام کمال انت۔ پدا آئی ءَ جست کرت، کمال، اے چی انت تئی دستا انت؟ کمال گوشت، واجہ، اے تپنگے منی دستا انت۔ سرلشکر کمال ءِ سرا زہر گپت۔ آئی ءَ گوشت، کمال، اے تپنگے نہ انت، اے تپنگے نہ انت تئی دستا انت، اے تئی جن انت، اے تئی عزت انت، اے تئی شرپ انت۔ پدا آئی چہ دومی سپاہی ءَ جست کرت، سپاہی، تئی نام کئے انت؟ سپاہی ءَ گوشت، واجہ، منی نام جمال انت۔ پدا آئی جست کرت، جمال، اے چی انت تئی دستا انت؟ جمال ءَ گوشت، واجہ، ایشی کمالی جن انت، ایشی کمالی شرپ انت، ایشی کمالی عزت انت، ایشی کمالی شرپ و عزت انت۔ منتواراں واجہ۔ عبدالغفور دیور خاص، کوہن ملنگ۔ السلام علیکم واجہ، مرچی جمعہ یک گوشکندے گوشیں۔ نیک مردے واز کنگ ءَ ات، گوشگ ءَ ات، بیایت نماز بکنیت، نماز ءِ نپ و سوت باز انت۔ یک نپے چہ آیاں ایش انت کہ ہاوند شمارا ماں گلباگ ءِ تہا یک انچیں حورے دنت کہ آئی سر ماں رودراتک انت و آئی پاد ماں روایرنشت انت۔ شرابی چہ مسیت ءِ کش ءَ گوزگ ءَ ات۔ یکے ءَ گوشت، کمبخت، تو بیا پرچی نماز نہ کن ئے؟ نی شرابی ءَ گوشت، ہو، من ءَ چشیں مزنیں حور ازکار نہ انت۔ من ءَ چشیں مزنیں حور ازکار نہ انت کہ زانگ نہ بیت کہ آئی جان ءِ کجام بار منی دست ءَ کپیت۔ منتواراں واجہ۔ عبدالغفور دیوانی خاص، کوہن ملنگ۔ السلام علیکم۔ واجہ، اے عابد، واجہ عابد آسکانی یک شعرے واناں بہ نام دکتر کنگ کانگ۔ یک شپے بال کت من شتاں چین ءَ، کہ من ءَ گوشتگ چو منی دین ءَ، پہ شما پرز انت وانگ و زانگ، وانگ و زانگ تنگہ ءِ چانگ۔ گوشت دل ءَ جہ جن تو ہمے ہین ءَ، پہ ہمے کار ءَ تو برو چین ءَ۔ من شتاں چین ءَ دانکہ 30 سال ءَ، زانتکار بوتاں اود ءِ کل ہال ءَ۔ اود ءِ راجانی گال و گالبنداں، دین و دنیائی راہ و راہبنداں۔ دپتر ءَ چین ءِ، سیاست ءَ چین ءِ، ورد و پوشاک و عادت ءَ چین ءِ، چاپ و نازینک و سیر و سرنایاں، کارباران و سٹ و سودایاں، مال و مالداری و کشارکاری، لیب و گوازی و بور و بورسواری جاگہاں سیل ء ترتاں شریں۔ چین ء دیوال دیست آپت ء ٹریں۔ چہ درہیں چیزاں زانتکار بوتاں۔ ڈاکٹری سرجم کت، سوار بوتاں۔ نام منی چین ء دکتر کنگ کانگ ات۔ نام و نامدار و ہر جا شنگ شانگ ات۔ دومی بار دو قسمت کناں، دومی بار گڈی گوشاں۔ منتواراں۔ ہاں واجہ، نوں دومی باری۔ تاں کہ 30 سال ء ملک ء در بوتاں، وہدے کہ لوگ ء آتک ء سر بوتاں، مولوی گوس ء دات گڑا پتوا، ہچ تشے زوراک ء نہ کت پرواہ۔ گوشتی، اے آ نام ء بہ مٹینی، دومی آ پاکیں کلمہ ء بوانیت۔ کنگ کانگ نامے نہ انت مسلمانی، مے مسلمانی ء دین و ایمانی۔ کلمہ ء وانگ پرز انت اے رنگ ء۔ اشکتگ من کہ دکتر کنگ کانگ ء ونتگ و پسینگ و رند ء سنکینگ، دکتر ء کرتگ میر ء کانگ ء۔ دکتر ء کرتگ میر ء کانگ ء۔ بیجنگ ء مردم سکیں مشکوار انت۔ مشک ء چو مال و دلوت ء دار انت۔ دکتر کنگ کانگ ء ونتگ و در برتگ۔ دکتر ء مشکانی سر ء کرتگ۔ کلمہ بوانیت واجہیں کنگ کانگ، بوشتی یک پاد و بدنت بانگ۔ بانگ ء رند ء بگشیت آ منا دیوان ء، گوں دل ء پاکیں ستک و ایمان ء، کہ مشک ء گوشت آئی ء حرام باتیں، انشاءاللہ آئی ء مردہ شام باتیں۔ نی گڑا مناں من مسلمانے، یا نا مشکواریں چینی شیطانے۔ منتواراں واجہ۔ عبدالغفور دہواری خاص، کون ملنگ۔ سلامت باتی۔ السلام علیکم۔ سنگت ساریاں، میریں کلاتے دوشکند گوشداری۔ جن و مردے بازار ء ترگ ء انت۔ جن و مردے بازار ء ترگ ء شت انت۔ چہ بازیں مہلوک ء مچی ء جنین گار بوت۔ مردین ء شوہاز کت، جنین در نہ کپت۔ دگہ شررنگیں کاڑے روگ ء ات و مردک ء توار جت، گوشتی، منی جنین مئے مہلوک ء مچی ء گسر بوتگ و گار انت۔ تو کمے بوشت و گوں من ء گپ بجن، انچو کہ منی گوں وشرنگیں گپے، انچو کہ من گوں وشرنگیں کاڑے گپ بجناں، ہما دمان جنین وتی گیت رسینی۔ منتواراں واجہ۔ عبدالغفور دہواری خاص۔ السلام علیکم۔ میری کلات ء دیوان ء سنگت ساریاں، شی دومی گوشکندیں گوشاندی۔ سے سنگت، یک بلوچے ات، یک پٹھانے ات، یک پنجابی ات۔ بلوچ ء گوشت، سنگتاں، من ء وشرنگیں جنینے گرگی انت۔ پٹھان ءَ گوشت، برو پٹھانیں جنے بگر، پٹھانیں جنین چو سوپا انت۔ پنجابی ءَ گوشت، اناں، تو برو پنجابی جنے بگر، پنجابی جنین چو ہالگا انت۔ بلوچ ءَ گوشت، اناں سنگتاں، من رواں بلوچیں جنے گراں، بلوچیں جنین چو مزاتی کہ نا انت۔ شمی سوپ و ہالک زوت گہنت۔ منتواراں۔ عبدالغفور دیوان خاص کون مننگ۔ واجہاں یک گوشکندے گشاں۔ بوجیگے جاپان ءَ روگا ات، ماں دریا ءَ ڈبت۔ آئی تہا یک بلوچے، یک گجرے، یک عربے، یک انگریزے، یک اسرائیلی یہودی مان ات۔ ایشاں ماں دریا ءَ دور کرت، اول گجر آشناگ ءَ لگت، آئی ءَ گوشت، یا علی ولی اللہ، گوشان بوت و دیمترا شت، آپ ءَ ایر برت۔ عرب ءَ گوشت، یا محمد رسول اللہ، گوشان بوت و دیمترا شت، آئی ءَ آپ ءَ ایر برت۔ دیمترا آدگہ شت، انگریز گوشت، یا عیسیٰ روح اللہ، گوشان بوت دور کرت، آئی ءَ آپ ءَ ایر برت۔ یہودی ہم یا موسیٰ کلیم اللہ گوشان بوت، آئی ءَ دیمترا شت، آپ ءَ ایر برت۔ بلوچ ءَ دور کرت ءُ آپ، چاکر و گوہرام ءِ شعری دپگال کرت و پہ وشی و سلامتی جاپان ءَ شت سر بوت۔ منتواراں واجہ شما پہکانی۔ سیمی گوشکند۔ لہتے بلوچ بوجیگ ءَ سوار اتیں، پہ دزی ءَ دبئی روگ ءَ اتیں۔ راہ ءَ بوجیگ ہراب بوت، مشینی بند بوت، ناہدا ءَ گوشت، نوں ہدا شر ما شمارا گپتگ۔ اے پولیس مئے گرگ ءَ دیر نہ کنت۔ درہیں بلوچاں ماں دریا ءَ دور کرت۔ ناہدا ءَ جست کرت، شما کجا روگ ءَ ات؟ بلوچ ءَ گوشت، ما بوجیگ ءَ تیلانک دئیگ ءَ روگ ءَ ایں۔ منتواراں واجہ۔ شمئے کستر عبدالغفور دیوانی خاص۔ منتواراں واجہ، یک دگہ وشیں جوانیں گوشکندے۔ بہیرے سک ملور ات، پریشان ات، ملور ات۔ راہگوزے جست کرت، تو پرچے چو ملور ئے، چو رنجتگ ئے؟ بہیل ءَ گوشت، او من ملور آں کہ منی ماکیان مرتگ۔ راہگوز ءَ گوشت، مروچی منی پت مرتگ، بلے من تئی پیما ملور نہ آں۔ بہیل ءَ گوشت، تئی پت ءَ ہیک داتہ زاناں؟ نہ، منی مرگ روچے یک ہیکے پہ من یا دات بوتہ۔ منتواراں واجہ، شمئے کستر عبدالغفور دیوان خاص کون ملنگ۔ السلام علیکم۔ نوں واجہاں باری رستہ عابد آسکانی یک شعرے بوانیں۔ شعر ءِ نام ایں پری ناز۔ عجیباں من پری نازا، نہ بیت بے مرچ پیمازا۔ گنوکے باریں در پہکے، ہمکو دنت دل ءِ رازا۔ پکیر کاینت پلنت شوما، نزانت ٹگ و دگلبازا۔ مدام آ جن و گندوکا، گوں شہناز و گوں مہنازا۔ اگاں وازے بکنت ملا، گوشیت بند کنے وتی وازا۔ اگاں بشکنت دمال کن، سرود و دلبریں سازا۔ دو روچا ما وتی لوگا، دو روچا ما وتی لوگا انت، سیمیگا ما سربازا۔ آ مرد کیسگاں پٹیت، شپاں پہ پول شوہازا۔ آ مرد کیسگاں پٹیت، شپاں پہ پول شوہازا۔ نوں آدگہ باری گڈے واناں۔ نوں آدگہ باری گوشدارے۔ ترا چنت سال انت جست ءَ کنت، ندنت عمرے وتی راز ءَ۔ نزانتا گلگل ءِ نام ءَ، کمیٹ ءُ شیر ءُ شیماز ءَ۔ تسان ءُ بود کایاں من، گوشیت شیراز شیراز ءَ۔ مدام بوژ ءُ بلانژ انت ءَ، سر ءِ مید شنگ انت چو داز ءَ۔ نہ بیتا بے گڑاکو، کلیم کشیت گوں ہمراز ءَ۔ مشوک ہم کنت ہم گٹکا ہم، بلے معلوم نہ انت باز ءَ۔ اگہ وہدے شد ءَ دپ جت، چریت چو گوک ءُ گماز ءَ۔ اے لمپ چوکانی لونج انت، داں سے گواز ءُ داں چار گواز ءَ۔ من ہم چک بوانینت انت، چشیں سوب نیست ہزار ناز ءَ۔ مدام چنت مید ءُ برواناں، مدام چنت مید ءُ برواناں، گوں کیچی ءُ گوں مگراز ءَ۔ دل لوٹی چو بانوراں، بہ بیت مردے گورامباز ءَ۔ مکن عابد چد ءُ گیشتر، تو درشان ءُ درانگاز ءَ۔ منتواراں واجہ عبدالگپور دیواری خاص کون ملنگ۔